السلام علیکم ناظرین، میں آں تہاڈا میزبان گودا جمیل، تساں ڈیہدے پئے ہو پیج خوشحال تونسہ۔ معزز پیارے فالوور، میڈی کوریج، میڈی رپورٹنگ پسند آوے، تمام دوست ڈیکھن والے لازمی شیئر کریسو۔ اج 16 تاریخ ہے، اساں پہنچ گئے ہیڈ تونسہ بیراج دی۔ دوستوں کوں تازہ ترین معلومات ڈیوݨ دی خاطر 16 تاریخ دی جیڑھی صورتحال ہے، 2,21,000 کیوسک پاݨی ہے ہیڈ تونسہ بیراج وچ۔ میڈی کیمرے سکرین تے ڈیکھ سکدے ہو دوستو، اندازہ آپ لا سکدے ہو۔ حقیقت اے ہے، میں ہیڈ تونسہ بیراج تے کھڑاں، میں صرف گیا، میں کہ چلو عوام کوں معلومات ڈیواں چا، عوام معلومات منگدی ہے۔ گودا جمیل ہیڈ تونسہ بیراج دی ساکوں 16 تاریخ دی معلومات ڈے۔ اے اج دی 16 تاریخ دی معلومات ہے۔ میں دوستاں تک معلومات پہنچائی وینداں۔ میں کوشش کرینداں کہ دوستاں تک حقائق پہنچاواں، دوستاں کوں حقائق کنے آگاہ رکھاں۔ اگر موسم دی میں گالھ کراں، جیڑھا موسم آیا 14 تاریخ کوں 19 تاریخ تک اے جاری رہݨا۔ دوستو، اے موسم جیڑھا شمالی علاقے چ گئے، جیڑھا ہوائیں چلن شمالی علاقے کوں، اے موسم گھن گن۔ اگر موسم شمالی علاقے نہ ونجیا، سارے پنجاب وچ اچھاں بارشیں نے ویا۔ آوݨ والے موسم دی میں تہاکوں گالھ کراں، 20 تاریخ کنے 28 تاریخ تک ہک ٻیا بارش سلسلہ آسی۔ پنجاب وچ اچھاں بارشیں ݙیسی۔ بقایا آوݨ والے ماہ وچ جیڑھا اگست دا مہینہ ہوسی، جل تھل ہک تھیسن، اچھاں بارشیں ہوسن۔ میں تہاکوں موسم دی خبر کنے ہر وقت آگاہ رکھساں۔ دوستو، تساں میڈے پروگرام کوں شیئر کیتا کرو، لائک کیتے کرو، جیڑھی خبر ہوسی او دوستو تہاڈے تک پہنچ ویسی۔ اپݨے میزبان گودا جمیل کوں اجازت ݙیو، خدا حافظ۔